ألف ألف باء باء تاء تاء ثاء ثاء جيم جيم حاء حاء خاء خاء دال دال ذال زال راء راء زاء زال سين سين شين سين صاد صاد ضاد ضاد طاء طاء ظاء ضاء عين عين غين غين فاء فاء قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو هاء هاء همزة همزة ياء ياء همزة همزة هاء هاء عين عين حاء حاء غين غين خاء خاء قاف قاف كاف كاف جيم جيم شين شين ياء ياء ضاد ضاد لام لام نون نون راء راء تاء تاء دال دال طاء طاء ثاء ثاء زال زال ظاء ضاء زاء زاء سين سين صاد صاد فاء فاء باء باء ميم ميم واو واو ثاء ثاء زال زال ظاء ضاء زاء زاء سين سين صاد صاد همزة همزة هاء هاء عين عين حاء حاء غين عين خاء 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 صاد صاد ضاد ضاد غين عين طاء طاء قاف قاف ظاء ضاء تاء تاء طاء طاء زال زال زاء زاء ظاء ضاء ضاد ضاد ثاء ساء سين سين صاد صاد حاء حاء هاء هاء قاف قاف كاف كاف همزة همزة عين عين ألف ألف دال ألف دال ألف ذال ألف دال ألف راء ألف راء ألف زاء ألف زاء ألف واو ألف واو ألف باء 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 ألف باء ألف بابا سا بابا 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 باجيم باجيم باخا باخا تا تا
با تابا با تا میم تاميم طا تا طوطا با تا باتا تا تا سا سا سابا سبا با سانتا بساتا تاسا تاسا ساجيم ساجيم ساحا ساحا جيم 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 تا جيمتا با جيم تا باجيمتا با جيم باجيم تا جيم تاجيم ساجيم باجيم حا حابا هذا تا حاسا هذا جيم حا جيما با حا باها تا حا هاها خا خا خاسا خوسا با خاتا باخوتا با جيم خا باجيم خا تا خا باخا سا خا ساخا دال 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 ألف دال ألف با دال بدل تا دال بدل سا دال بدل جيم دال جيم دال زال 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 ألف زال ألف با زال بدل تا زال بدل حا زال بدل جيم زال جيم دال را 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 ألف را ألف حا را با هربا با جيم را باجيم را تا حا را تهرا سا خا را سخرا زا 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 ألف زال خا زا با قلبا تا خا زا تهرا سا جيم زا سجيدا تا زا تدا سين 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 با سين با حا سين را حسين را با حا سين با حسين تا جيم سين تجيم سين تا خا سين تخاسين شين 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 تا شين تا جيم شين را جيم شين را با خا شين بخاشين سا جيم شين تجيم شين ऊंची आवाज से पढ़े تجيم شين تجيم شين صاد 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 با صاد با صاد تا صاد ثا جيم صاد تجيم صاد حاسين صاد حسين صاد شين صاد شين صاد ضاد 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 دال بدل تا ضاد ثا تا ضاد ثا با جيم ضاد باجيم صاد حاشين ضاد حسين صاد جيم سين ضاد جيم صاد طا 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 ألف طا ألف با طا حا بطاحة تا جيم طا تجيم طا ثا حا طا وحطا خا سين طا قاسين طا ऊंची आवाज से सारे ज़ा ظا ज़ा ألف ظا ألف خا ज़ا را قرارا با جيم ظا تجيم طا ثا خا ظا سخا
سين ظا سين زا عين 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 با عين با با عين دال عين دال حتا عين تا عين سا جيم عين جيم عين شين عين شين عين غين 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 حا غين ها تا غين زال تا غين دال تا غين زال تا غين دال با جيم غين جيم غين سا حا غين ها غين صاد غين صاد غين فا فا ألف ألف تا فا را فا با جيم فا جيم فا با جيم فا جيم فا تا حا فا ظا فا قاف قاف ألف ألف با قاف را قاف را تا حا قاف قاف ثا جيم قاف جيم قاف شين زاد قاف شين زاد قاف كاف كاف ألف ألف كاف ألف ألف تا كاف ثا كاف جيم كاف با جيم كاف حا با كاف كاف لام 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 با با لام سا لام با جيم لام جيم لام لام ألف لام ألف لام ألف لام ألف ميم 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 دال ميم دال عين ميم دال عين ميم دال قاف سين ميم قاف سين ميم با صاد ميم صاد ميم خا تا ميم خاء ميم نون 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 با نون با نون حا نون ها با نون جيم نون جيم تا صاد نون صاد نون جيم شين نون جيم شين نون واو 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 ألف واو ألف جيم لام واو جيم لام واو با جيم واو جيم واو تا جيم واو جيم واو صاد واو صاد واو ها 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 ألف ألف با ها ميم ميم تا ها ميم ميم سا ها همزة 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 ألف همزة ألف همزة واو همزة واو همزة يا همزة يا سين همزة لام سين همزة لام ميم را همزة يا ميم را همزة يا ياسين ياسين يا حابا يا هبا جيم يا نون جيم يا نون بايا بايا تايا بايا با زبر با زبر با تا زبر تا زبر تا ثا زبر سا زبر سا جيم زبر جا جيم زبر جا حا زبر حا زبر ها خا زبر خا خا زبر خا دال زبر دا دال زبر دال زال زبر زا زال زبر زال را زبر را را زبر را زا زبر زا زال زبر زال سين زبر سا سين زبر سا شين زبر شا شين زبر شا صاد زبر صا صاد زبر صا ضاد زبر ظا ضاد زبر ضا طا زبر طا ضاد زبر ضا ظا زبر ظا ضاد زبر ضا
عين زبر ع عين زبر ع غين زبر غ غين زبر غ فا زبر فا فا زبر فا قاف زبر قا قاف زبر قا كاف زبر كا كاف زبر كا لام زبر لا لام زبر لا ميم زبر ما ميم زبر ما نون زبر نا نون زبر نا واو زبر وا واو زبر وا ها زبر ها ها زبر ها همزة زبر آ همزة زبر آ همزة زبر آ همزة زبر آ يا زبر يا يا زبر يا با زبر با با زبر با صاد زبر صا صاد زبر صا بصا بصا را زبر را را زبر را بصر بصر وقفا وقفا بصر بصر همزة زبر آ همزة زبر آ خا زبر خا خا زبر خا أخا أخا زال زبر زا زال زبر زا أخذ أخذ وقفا وقفا أخذ أخذ همزة زبر آ همزة زبر آ ميم زبر ما ميم زبر ما أما أما را زبر را را زبر را أمر أمر وقفا وقفا أمر أمر جيم زبر جا جيم زبر جا ميم زبر ما ميم زبر ما جمع جمع عين زبر ع عين زبر ع جمع جمع وقفا وقفا جمع جمع همزة زبر آ همزة زبر آ جيم زبر جا جيم زبر جا أجا أجل لام زبر لا لام زبر لا أجل أجل وقفا وقفا أجل أجل حا زبر حا ها زبر ها شين زبر شا شين زبر شا حشا حشا را زبر را را زبر را حشر حشر وقفا وقفا حشر حشر فا زبر فا فا زبر فا عين زبر ع عين زبر ع فع فا لام زبر لا لام زبر لام فعل فعل وقفا وقفا فعل فعل ها زبر ها ها زبر ها لام زبر لا لام زبر لا هلا هلا كاف زبر كا كاف زبر كاف هلك هلك وقفا وقفا هلك هلك زال زبر زا زال زبر زا كاف زبر كا كاف زبر كاف زكا زكا را زبر را را زبر را ذكر ذكر وقفا وقفا ذكر ذكر را زبر را را زبر را فا زبر فا فا زبر فا رفع رفع عين زبر ع عين زبر ع رفع رفع وقفا وقفا رفع رفع عين زبر ع عين زبر ع با زبر با با زبر با عبا عبا سين زبر سا سين زبر سا عبس عبس وقفا وقفا عبس عبس عين زبر ع عين زبر ع دال زبر دا دال زبر دا عدا عدل لام زبر لا لام زبر لا عدل عدل وقفا وقفا عدل عدل قاف زبر قا قاف زبر قاف دال زبر دا دال زبر دا قدا قدر را زبر را را زبر را قدر قدر وقفا وقفا قدر قدر تا زبر تا تا زبر تا را زبر را را زبر را ترى ترى كاف زبر كا كاف زبر كاف ترك ترك وقفا وقفا ترك ترك با زبر با با زبر با لام زبر لا
بلا بلغ غين زبر غ غين زبر غا بلغ بلغ وقفا وقفا بلغ بلغ زير بي بازر بي تازير تي تازر بي سازير سي صازر سي جيم زير جي جيم زر جي حازير حي حازر هي خازير خي خازر خي دال زير دي دال زر دي زال زير زي زال زر زي را زير ري را زر ري زا زير زي زال زر زي سين زير سي سين زر سي شين زير شي شين زر شي صاد زير صي صاد زر سي ضاد زير زي ضاد زر زي طا زير طي طا زر طي ظا زير ظي ضاد زر زي عين زير عي عين زر عي غين زير غي غين زر غي فا زير في فا زر في قاف زير قي قاف زر قي كاف زير كي كاف زر قي لام زير لي لام زر لي ميم زير مي ميم زر مي نون زير ني نون زر ني واو زير في واو زر في واو زير في واو زر في ها زير هي ها زر هي همزة زير اي همزة زر اي همزة زير اي همزة زر اي يا زير يي يا زر ي همزة زير اي همزة زر اي با زير بي با زر اي اي بي اي بي لام زير لي لام زر لي اي بي لي اي بي لي وقفا وقفا إبل إبل همزة زبر أ همزة زبر قاف زير قي قاف زر قي أقي أقي ميم زير مي ميم زر مي बराबर पढ़ें मीम जेर मी ميم زر مي अकीमी أقيمي वक्फन وقفا अकीम أقم मीम जबर मा ميم زبر ما लाम जेर ली لام زر لي मली مالي काफ जेर की قاف زر قي मलिकी مالكي वक्फन وقفا मलिक مالك हमजा जबर अ همزة زبر सा जबर सा سالسة असा أسا را زیر ری رازري أثری أثري وقفا وقفا أثر أثر همزة زبر أ همزة زبر با زبر با با زبر با أبا أبا تا زیر تی تازيتي أبتي أبدي وقفا وقفا أبت أبد تا زبر تا تازبر را زبر را رازبر ترى ترى نون زیر نی نوني تراني تراني وقفا وقفا ترن ترى واو زبر و واو زبر زال زبر ذا زال زبر وزا وزا را زیر ری رازري وزري وزري وقفا وقفا وزر وزر قاف زبر قا قاف زبر ميم زبر ما ميم زبر قام قام را زیر ری رازري قمري قمري وقفا وقفا قمر قمر عين زبر ع عين زبر را زیر ری رازري
عري عري ميم زير مي ميزاني عريمي عريمي وقفا وقفا عارم عارم فا زبر فا فزبر ف لام زبر لا لام زبر فلا فلا قاف زير قي قاضيكي فلقي فلكي وقفا وقفا فلق فلك همزة زبر حمزة زبر زال زير زي زلزلي أذي أذي نون زبرنا نون زبرنا أذينا أذينا وقفا وقفا أذن أذن حا زبر حا هذا بها فا زير في فالفي حفي حفي ظا زبر ظا زبر حفيظ حفيظ وقفا وقفا حفظ حافظ را زبر را زبر حا زير حي هذه رحي راهي ميم زبر ما ميم زبرنا رحيمة رحيمة وقفا وقفا رحيم رحيم واو زبر وا واو زبر را زير ري راذي وري وري ثا زبر ثا زبر ورث ورث وقفا وقفا ورث ورث سين زبر سا سين زبر ميم زير مي ميم زين سمي سمي عين زبر ع عين زبر سمع سميع وقفا وقفا سمع سمع با پیش بو بابشبو تا پیش تو تابشتو سا پیش سو سابشو جيم پیش جو جيبشو حا پیش حو حابشو خا پیش خو خابشو دال پیش دو دالبشدو زال پیش ذو زالبشدو را پیش رو رابشرو زا پیش زو زابشدو سین پیش سو سینبشو شین پیش شو سینبشو صاد پیش سو صابشو زاد پیش ذو صابشو طا پیش تو طابشو ظا پیش ذو زابشو عین پیش عو عين بشو غین پیش غو عين بغو فا پیش فو فابشفو قاف پیش قو قافشكو کاف پیش کو كافشكو لام پیش لو لامبشلو میم پیش مو ميبشلو نون پیش نو نون بشلو واو پیش وو وابشلو ها پیش هو هابشلو همزه پیش او حمزة بشلو همزه پیش او حمزة بشلو یا پیش یو يا بشلو را پیش رو رابشلو سین پیش سو سين بشلو رسو نصو لام پیش لو لام بشلو رسولو رسلو وقفا وقفا رسل رسل لام زبر لا لام زبر لا ها پیش هو حابشهو له له میم پیش مو ميم بشمو لهمو لهم وقفا وقفا لهم لهم همزه زبر حمزة زبر جيم زبر جا جيم زبر جا أجا عجب
लाम पेश लू لام بيشلو अजलू أجل वक्फन وقفا अजल أجل قاف زبر قا قاف زبر قا دال زبر دا دال زبر دا قد قد را پیش رو را بيشلو قدرو قدر وقفن وقفا قدر قدر ميم زبر ما ميم زبر ما سا زبر سا سا زبر سا مسا مسا لام پیش لو لام بيشلو مثلو مثل وقفن وقفا مثل مثل نون زبرنا نون زبرنا ضاد زبر ضا غاد زبر غا نظا نزع عين پیش عو عين بيشعو نضع نزع وقفا وقفا نضع نزع تا زبر تا دال زبر با زال زبر زا زال زبر زا تزا تزع را پیش رو را بيشعو تزرو تزرو وقفا وقفا تزر تزر تا زبر تا تزرنا زا زير زي زادي تزي تزي را پیش رو را بيشعو تزيرو تزير وقفا وقفا تزر تزر همزة زبر أ أنا زبر لام زير لي لام لي ألي علي دال پیش دو دال دو أليدو علي وقفا وقفا ألد علي تا زبر تا تزبر جيم زير جي جيم زر جي تجي تجي دال پیش دو دال بيدو تجد تجد وقفا وقفا تجد تجد قاف پیش قو كافيسو تا زير تي تزدي قوتي قوتي لام زبر لا لام زبر قتل قتل وقفا وقفا قتل قتل سين بيسو سين بيسو همزة زير إي حمزة زيري سوئي سوئي لام زبر لا لام زبر سئل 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 وقفا وقفا سئل سئل حا زبر حا حازبها سين بيسو سين بيسو حسو حسو نون زبرنا نون زبرنا حسونا حسنا وقفا وقفا حسن حسن طا بيشتو طابسو با زير بي بازربي طوبي توبي عين زبرعة عين زبرا طوبع توبيا وقفا وقفا طوبع طبع حا بيشحو حبشو شين زير شي شيدشي حوشي هوشي حوشي هوشي را زبر وزبرا حشر هوشيرا وقفا وقفا حشر هوشير بادو زبر بن بعدو زبربن بن بن تادو زبر تن بعدو زبربن سادو زبر سن بعدو زبرسن جيم دو زبر جن ديدو زبربن बराबर पढ़ें حادو زبر حن بعدو زبربن حن حن वरना पूरा करें खादो जबर खन بعدو زبرخن
दाल दो ज़बर दन दाल दो ज़बर दन ज़ाल दो ज़बर ज़न दाल दो ज़बर दन रा दो ज़बर रन दो ज़बर रन ज़ा दो ज़बर ज़न ज़बर ज़न बेटा गुन्ना आखिर में पूरा करो, बराबर पढ़ो। सीन दो ज़बर सन शीन दो ज़बर सन शीन दो ज़बर शन शीन दो ज़बर शन صاد दो ज़बर सन صاد दो ज़बर सन ज़ाद दो ज़बर ज़न ज़ाद दो ज़बर ज़न ता दो ज़बर तन ता दो ज़बर तन ज़ा दो ज़बर ज़न ज़ा दो ज़बर ज़न आइन दो ज़बर अन आइन दो ज़बर अन गैन दो ज़बर गन गैन दो ज़बर गन फा दो ज़बर फन फा दो ज़बर फन बराबर पढ़ो सब। क़ाफ दो ज़बर क़न क़ाफ दो ज़बर क़न काफ दो ज़बर कन काफ दो ज़बर कन लाम दो ज़बर लन लाम दो ज़बर लन मीम दो ज़बर मन मीम दो ज़बर मन नून दो ज़बर नन नून दो ज़बर नन सारे बराबर पढ़ो। वाव दो ज़बर वन वाव दो ज़बर वन हा दो ज़बर हन हा दो ज़बर हन हमज़ा दो ज़बर अन हमज़ा दो ज़बर अन या दो ज़बर यन या दो ज़बर यन रा ज़बर रा रा ज़बर रा गैन ज़बर गा गैन ज़बर गा रा गा रा गा दाल दो ज़बर दन दाल दो ज़बर दन रा गा दन रा गा दन वक़्फ़न वक़्फ़न रग़दा रग़दा जीम ज़बर जा जीम ज़बर जा नून ज़बर ना नून ज़बर ना जना जना फा दो ज़बर फन फा दो ज़बर फन जना फन जना फन वक़्फ़न वक़्फ़न जना फा जना फा काफ ज़ेर की काफ ज़ेर की सीन ज़बर सा सीन ज़बर सा किसा किसा फा दो ज़बर फन फा दो ज़बर फन किसा फन किसा फन वक़्फ़न वक़्फ़न किसा फा किसा फा लाम ज़बर ला लाम ज़बर ला बा ज़बर बा बा ज़बर बा लाबा लाबा नून दो ज़बर नन नून दो ज़बर नन लबनन लबनन वक़्फ़न वक़्फ़न लबना लबना काफ ज़बर का काफ ज़बर का बा ज़बर बा बा ज़बर बा काबा काबा दाल दो ज़बर दन दाल दो ज़बर दन कबदन कबदन वक़्फ़न वक़्फ़न कबदा कबदा ता ज़बर ता वा ज़बर ता बा ज़बर बा बा ज़बर बा ताबा तबा क़ाफ दो ज़बर क़न क़ाफ दो ज़बर क़न طبقا طبقا
وقفا وقفا طبقا طبقا ऊंचा पढ़ो नून जबर ना نون زبر نا सीन जबर सा سين زبر سا नसा نسا बदो जबर बन بادو زبر بن नसबन نسبا वक्फन وقفا नसब نسبا आइन शेर ई عين زي नून जबर ना نون زبر نا عینا عنا बदो जबर बन بادو زبر بن عنبا عنبا وقفا وقفا عنب عنبا صاد پیش سو صاد سو حا پیش حو حافظ سحو سو فادو زبر فن فادو زبر بن صحفا صحفا وقفا وقفا صحفا صحفا با زبر با با زبر با شین زبر شا شين زبر شا بشا بشا رادو زبر رن رادو زبر بن بشرا بشرا وقفا وقفا بشرا بشرا همزة زبر أ همزة زبر حا زبر حا ها زبر أحا أها دال دو زبر دن دادو زبر دن أحدا أحدا وقفا وقفا أحدا أحدا طا پیش تو طابشتو واو دو زبر ون وضو زبر ون طوا طوان وقفا وقفا طوا طوى همزة زبر أ حمزة زبر ذال دو زبر زن دادو زبر دن أذن أذن وقفا وقفا أذى أذى ها پیش هو حافظ دال دو زبر دن دادو زبر دن هدن هدى وقفا وقفا هدى هدى نون زبرنا نون زبر خا زیر خی خالقي نخی نخي را زبر را را زبر نخیرا نخيرا تادو زبرتن بادو زبر نخيرة نخيرة وقفا وقفا نخيرة نخيرة بادو زیر بن بادو زبر غنہ پورا کرنا ہے تادو زیر تن بادو زبر سادو زیر سن بادو زبر جیم دو زیر جن جيدو زبر حادو زیر حن بادو زبر خادو زیر خن بادو زبر دال دو زیر دن بادو زبر ذال دو زیر زن بادو زبر را دو زیر رن بادو زبر زادو زیر زن بادو زبر سین دو زیر سن جيدو زبر شین دو زیر شن جيدو زبر صاد دو زیر صن بادو زبر ضاد دو زیر ظن بادو زبر طا دو زیر طن بادو زبر ظا دو زیر ظن بادو زبر عین دو زیر عن عيدو زبر
غين دو زير غن غين دو زير غن فا دو زير فن فا دو زير فن قاف دو زير قن قاف دو زير كن كاف دو زير كن كاف دو زير كن لام دو زير لن لام دو زير لن ميم دو زير من ميم دو زير من نون دو زير نن نون دو زير نن واو دو زير ون واو دو زير من ها دو زير هن ها دو زير هن همزة دو زير إن همزة دو زير ان يا دو زير ين يا